أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. حمزة زبر أ، حمزة زبر أ، با زبر با، با زبر با، أبا، آبا، دال دو زبر دن، دال دو زبر دن، أبدا. آبادن. حمزة زبر أ، حمزة زبر أ، حا زبر حا، آ زبر أ، دال دو پیش دن، دال دو پیش دن، أحد. أحد. حمزة زبر أ، حمزة زبر أ، خا زبر خا، خا زبر خا، ذا زبر ذا، زال زبر ذا، أخذ. أخاذ. حمزة زبر أ، حمزة زبر أ، ذا زير ذي، زال زير ذي، نون زبر نا، نون زبر نا، آذينا. آذينا. حمزة زبر أ، حمزة زبر ميم أ، زبر ما، ميم زبر ما، را زبر را، را زبر را، آمارا. أمارا. جب را کے اوپر زبر ہوتی ہے تو اس کو پر پڑھتے ہیں، اور اگر را کے نیچے زیر ہو تو اس کو باریک پڑھتے ہیں. یہاں پر زبر ہے اس لیے اس کو ہم پر پڑھیں گے، آواز اوپر بلند کر کے پڑھیں گے. را زبر را، را زبر را، آمارا. أمارا. حمزة زبر أ، حمزة نون زبر زبر أ، نا، نون زبر نا، أنا. أنا. با زبر با، با زبر با، خا زیر خوی، خا زير في، لام زبر لا، لام زبر لا، با خوی لا. با خويلا، با زبر با، با زبر با، غا زبر غا، را زبر را، غا زبر غا، را زبر را، با غا غا. با را را، تا دو زیر تین، تا دو زير في، با غا غا تین. با را را تين، را کو پر پڑے، با غا غا تین. با را را، آواز اوپر بلند کریں، با غا غا تین. با را را تين. جیم زبر جا، جيم زبر جا، عین زبر ع، عين زبر ع، جاع. جاع، لام زبر لا، لام زبر لا، جاعل. جعل، جیم زبر جا، جيم زبر جا، میم زبر ما، ميم زبر ما، جمع. جمع، عین زبر ع، عين زبر ع، جماعة. جمع، حا زبر حا، سین زبر سا. یہ دونوں دانتوں کو دبائے اس کی سختی کے ساتھ پڑھتے ہیں. سين زبر سا، دال زبر دا، دال زبر دا، حسادة. حسادة، حا زبر حا، حا زبر حا، شین زبر شا، شين زبر شا، حشا. حشا، غا زبر را، را زبر را، حشا غا. حشا را، خا زبر خا، خا زبر